دوستو السلام عليڪم اميد ته خوش هوندؤ آباد هوندؤ ۽ سدائين خوشين ۾ رهندؤ سو مان ڏٺو آهي تقريبن ته الائي ڪيترن اسان جا نوجوانن ڇوڪرن ڇوڪرين صرف پسند ناپسند تي پنهنجون زندگيون زيان ڪري ڇڏيون ڪروڙن جون جيڪي الائي زندگي ۾ الائي ڇا ڪري سگهن پيا سو ماء پيء کي به سوچڻ کپي ته انهن جو خيال ڪن ۽ انهن کي فيصلن ڪرڻ جي اجازت ڏين ته هو پنهنجي مرضي سان زندگي جي سگهن ۽ وري ان کان علاوه اهي ته ٿيو الڳ مسئلو ٻيو وري ڪو ڇوڪرو آهي ڇوڪري کي پسند نٿو ڪري نه ڪري ڀلي صحيح آهي اوڪي پر عزت احترام سان ڇوڪرو آهي اهو آئينو کيسي ۾ نه کنيو اٿئي ڇوري کي وڃي ڏيکاري بابا تون هيئن آهين تنهنجا ڏند وڏا آهن تون وار ڏٺا اٿئي پنهنجا دائري اخلاق ۾ ان کي جواب ڏي ڀاء ته تون مون کي پسند نه آهين يا مان ٻي شادي ٻئي هنڌ ڪندس يا ڇا ڪندس ۽ اخلاقيات جي اندر ان جي عزت برقرار رهي هو ان کي ڇڏي ڏي ان کان شادي نه ڪري ڀلي پر ان کي سماج ۾ مذاق نه بڻائجي ڪڏهن به ۽ جيڪر ڇوڪري ڪنهن ڇوڪري کي پسند نٿي ڪري اهو ان کي انا جو مسئلو نه سمجهي ڪو مسئلو نه آهي ان جي زندگي آهي توهان کي پسند نٿي ڪري ته ڪو مسئلو نه آهي ان تي شعر هڪ ياد آيا. ته بهت لمبي هي زمين ملين گي لاک حسينائون بهت لمبي هي زمين ملين گي لاک حسينائون اڪيلي تم تو نهين اها وئي ته وري ٻي ايندي ٻي وئي ته ٽين ايندي ڪو مسئلو ئي نه آهي پر ان کي به عزت احترام سان ڇوڪري کي به حق آهي اهو ڇوڪري کي ڇڏي سگهي ٿي پر ڌوڪو ڪرڻ غلط آهي ڪنهن سان به جيڪو ڌوڪو ڪري ٿو اهو تمام غلط ڪري ٿو ۽ اخلاقيات جي ادب ۾ اخلاقيات جي سسٽم ۾ ۽ با عزت نموني سان ڪنهن کي ڇڏڻ ڪنهن کي چاهڻ ڇو ته هر انسان عزت جي لائق آهي جيڪر ڪير توهان کي پسند نٿو ڪري ان کي پنهنجي انا جو مسئلو نه سمجهو ڪو مسئلو نه آهي انسان آ زندگي ۾ منهنجو پرسنل تجربو آهي ڪي اهڙا ماڻهو آهن جنهن سان مان ڳالهائڻ پسند نه آهيان ڪندو ڪي اهڙا ماڻهو آهن جنهن سان ويٺي ويٺي الائي ڪيترا ڏينهن گذري ويندا آهن ٽيم جو خبر نه خبر نه آهي پوندي سو اڳلي جو به اها ئي سوچ هوندي ته ان کي به حق آهي انڪار ڪرڻ جو هر شيء ڪرڻ جو حق آهي ان کي. جيڪر ڇوڪري ريجيڪٽ ڪري ڪو مسئلو نه آهي ڇوڪرو ريجيڪٽ ڪري ڪو مسئلو نه آهي ان کي وڏي معنيٰ پيماني تي ذليل ڪرڻ ڇوڪرين کي ذليل ڪرڻ يا ڇوڪرو وري پنهنجي انا جو مسئلو سمجهي ڀا مون کي ريجيڪٽ ڪيو اٿس مون کي تون ڇا آهين تنهنجي اوقات ڇا آهي توکي ريجيڪٽ ڪيو اٿس تون اڃا اڳتي وڌ تون ان کان وڌيڪ ڪجهه ڪري ڏيکار هي ته معنيٰ توکي پش مليو هڪڙي چاٻي ملي تون نڪر اڳتي ۽ پنهنجي زندگي ٺاهي ڏيکار ۽ انهي کي پنهنجي انا جو مسئلو نه سمجهه ۽ نشن ۾ انهن ۾ انهن ۾ تباهه ڪري اهي شيون مان انهي ڪري سمجهايان ٿو اهي مسئلا جيڪي آهن هن سماج ۾ رهون ٿا اسان ڏٺا آهن ۽ فيس ڪيا آهن سو انهن شين تي ٿورو غور ويچار ڪيو ۽ ان کي وڏي ڳالهه نه سمجهو. دنيا ۾ هر مسئلي جو حل جيڪو آهي عزت سان ٿي سگهي ٿو. شادي کان پوء جيڪر هو توهان سان نٿي رهڻ چاهي، جيڪي چوندي آهي نه مان نٿي رهڻ چاهيان توهان سان، زبان مان لفظ پوء نڪرندا آهن، پهرين هو فيصلو ڪري چڪي هوندي آهي عورت، سمجهئي؟ ته ان کي آزاد ڇڏي ڏيو ڀاء، صحيح آهي. توکي به ٻيو ڪو ملي ويندو، اسان کي به ٻي ڪا ملي ويندي، ڪو مسئلو ئي ناهي. تون وڃي زندگي انجواء ڪر ۽ منهنجون دعائون توسان گڏ آهن. ۽ زوري معنيٰ ان گڏ رهڻ ۽ مجبور ڪري رکڻ مان منهنجي نظر ۾ ته ڄڻ ڪنهن لاش سان شادي لاش سان شادي ڪرڻي آهي تون زنده آهين اهو لاش توسان گڏ گهمندو ڦرندو رهندو سو انهن شين جو خيال ڪيو ۽ دنيا ۾ ٻيا به الائي ڪيترا ڪم آهن زندگي ۾ اهي اڄ اسان جو معاشرو تقريبن مڊل ايسٽ جيڪو آهي انڊيا پاڪستان بنگلاديش اهو شادين ۾ ٻارن ۾ انهن ۾ ڦاٿو پيو آهي تڏهن ته پوئتي آهيون اسان سڀ رڳي شادي جو ٽاپڪ فلاڻي فلاڻي ۽ جيڪي قومون اڳتي نڪري ويون آهن انهن لاء اهي مسئلا ئي نه آهن ته هو جي شعر پڙهيم بهت لمبي هي زمين ملين گي لاکون حسينائون ايڪ اڪيلي تو تو نهين هين دنيا ۾ اهي ڇوڪرين لاء به آهي ڇوڪرن لاء به آهي ڇوڪرين کي به هزارين حسين ڇوڪرا ملي ويندا هڪڙو تون ته ڪونه آهين سڪي لڌو اهو توسان شادي ڪري ۽ ڇوڪرين لاء به آهي ته اها هڪڙي ته ڪانهي حسينا جو بس ان کان وڌيڪ ڪا لال پري ڪا دنيا ۾ پيدا ئي ڪونه ٿيندي. هزارين پيون آهن با ادب لڙڪيون، عزت واريون ڇوڪريون ۽ لکيل پڙهيل سماج ۾ گهر کي هلائڻ واريون ۽ ٿي سگهي جيڪي توهان کي ڇڏي ٿي ان ۾ توهان جو فائدو آهي. پنهنجون زندگيون زيان نه ڪيو ۽ اڳتي وڌو. پنهنجي ماء پيء جو خيال ڪيو ان کان وڌيڪ ڪو مٽ مائٽ نه آهي. ۽ جيڪو توهان کي ڇڏي ڏي ان کي پيار سان چئو ته الله ڪندو توکي به سٺو ماڻهو نصيب ٿيندو ۽ تون منهنجي لاء به دعا ڪجان ته مون کي به ڪو بهترين انسان ملي وڃي جنهن سان مان زندگي گذاريان. ۽ تون منهنجي مدد ڪجان سٺي ماڻهو ڳولڻ لاء ڇو ته تون مون کي ڇڏيندي تنهنجو تجربو وڌيڪ هوندو ته ڀلو ڪير آهي خراب ڪير آهي. سو اهو ئي مسئلو سمجهائڻو دوستن کي پنهنجي ماء پيء کي ڏک نه ڏيو. ۽ اهي ننڍين ننڍين شين تي ايترو ٽينشن نه وٺو، اڳتي وڌو، نوڪريون ڪيو، پئسو ٺاهيو، هزارين حسينائون توهان جي پيرن هيٺان جهڪيون پيون هونديون پر عزت هر عورت جي ڪيو، هر مرد جي ڪيو، عورتن کي مردن جي ڪرڻ کپي، مردن کي عورتن جي ڪرڻ کپي. معاشري ۾ پيار جي ضرورت آهي. سو خدا حافظ دوستو اهو ميسيج هو جيترو منهنجو عقل هو اوترو مان ڳالهايو ۽ هي سبسڪرائب ڪبو ڪجو ۽ لائڪ ڪجو يوٽيوب چينل تي مان رکندس مهرباني دوستن جي هي پيغام پسند اچي ڪمينٽ ڪجو ان جو جواب مان ڏيندس خدا حافظ. Bye bye.